Assalamu alaikum, Dr. Bachu. As per number Kush Rich Gwenish Kitab, Safa number Safa number Sada. At Safa number Sada's pattern chicken Lafus did Shakla. I'm some Janish Kushish Karma. I'm Lafusuri, you can name Zal says Targasan, Yach Urdu put his man a Zal or Achpani Awaz. Achpani Awaz. Gwenuk Lafus Yuchu. یہ چھ پٹھ کن یہ زبر ہیو یہ گئے زا بیت راو اسی سید یہ بنیا زر گوئے کہ یہ سی لفظ چھ یہ گئے زر زر کچھ چھ سوانان گر چھو تے کھانڈ آسین یا ایسا ڈابس مند نات ایسا کونی لیف آپس مندن ات کھانڈا چھ آسان لکڑ لکڑ فیل واریا لکڑ لکڑ فیل چھ آسان یہ سی اک فول چھ کھانڈو کن نم چھ لکڑ لکڑ پھول امہ سی آس کن لفافس مند یا کن ڈبس مند اس اک پھول یت اکس پھلس ونان یہ سا گو زر دان استن دان اک پھول تک ونان یہ گو زر یا نون چھ انان نون چھ نکن نکن پھلن ہند آسان اس اک نیک پھول تک ونان یہ سا گو زر امہ پتن چھ بیاکھ اک لفظ یت یہ گو ز یتو ز پٹھ کن یہ نشینی یت یہ آس یہ گو ز ذخیر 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 چھ ونان اس گامن من دانہ ہوکھناوان پجن پٹھ یا کن تروپالس پٹھ پچ سہ دانہ جمع کر بوہرن من تمن بوہرن چھ پتہ ٹال کران اکس جائیں چاہے تم بوہر کمرس مز تھو یا نیبر کن تھو کن ٹالس تک ٹالس یا تک ڈیرس ونان تک ڈیرس ونان یہ سا گو ذخیر کیا گو کن تیز ٹال کن تیز ڈیر تک ونان یہ گو ذخیر تو بیاکھ اک لفظ یہ گو ز یہ گو ز تو یہ کیا سا گو ز یت پہ یہ بنیا ز یت پہ یہ اس یہ بنیا ز کر ز کر اگر ناو تھو کنس لڑکس تس ون اردو پہ ہسا محمد یا محمد ذاکر ذاکر یس کشر پہ ونوس تیل ونس یہ ہسا ذاکر تو ذاکر ات پہ لکھنے بیاکھ اک لفظ یہ گو ذہین کیا گو یہ ذہین ذہین ونان تمس شرس یا تمس کور یس سبق آس یس دستی سمجھ آس کلاس من کھانا لڑکہ آسان تیت جلدی جواب دان دستی سمجھ دان یہ لڑکہ ہسا یا یہ لڑکی ذہین گو ذہین ات پہ لکھنے ون دم تعلیم تھی تھو یاد زر ذخیر ذاکر ذہین زر ذخیر ذاکر ذہین بی دم بہ اکہ پھر تعلیم زر ذخیر ذاکر تو ذہین ڈاکٹر بچو آز گئی تھی پن خیال تھو فی امان اللہ.